اے درگت ءَ مئے گوما ہمراہداری کنگے ہما رانی۔ ہما مارا اے ہم بگوش کہ کراچی ءِ کاروباری افراد چکا متاثر ایں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ؟ او جی بالکل، یک نیمگا کراچی ترندیں گرم اور دومی نیمگا لوڈ شیڈنگ۔ ملک ءِ درستاں چہ مزنیں شہر کراچی ءَ غیر اعلانیہ لوڈ شیڈنگ ءِ رد برجاہ۔ اگاں ما گپ جنیں کراچی دمگانی گور لیاری، گولیمار، کیاماری، ناظم آباد، لیاقت آباد، کھارا در، گلشن اقبال، ملیر اور دگہ دمگاں ہم اعلانیہ اور غیر اعلانیہ لوڈ شیڈنگ ءِ رد برجاہ۔ اے درگت ءَ کراچی ءِ دمگ حسن اسکوائر ءِ جھمننداں لین نہ دیگ ءِ سبب ءَ زھرشانی ہم کتگ۔ زھرشانی ءِ سبب ءَ سڑک بند بوھگ ءِ وجہ ءَ گاڑیانی لین لگتا اور مسافراں باز جیڑہانی دیمپانی ہم کتا۔ کراچی ءِ جو استی لین نہ دیگ ءِ سبب ءَ انچیں بازیں علاقہ استا جو اودا 4 کلاک ءَ چہ 14 کلاک لین نہ دیگ ءَ سر بوتا۔ اگر ما اولڈ سٹی ءِ گپ جنیں گڑا اولڈ سٹی ءَ 10 کلاک ءَ چہ جو استی لوڈ شیڈنگ ءِ رد برجاہ۔ اگر ما گپ جنیں لانڈی اور کورنگی ءِ نیمگا 8 ءَ چہ 10 کلاک ءِ لوڈ شیڈنگ ءِ۔ ہما مارا اے ہم بگوش کہ بیپاریاں چونیں مشکلات پیش کنگا اے وہدا لوڈ شیڈنگ ءِ سبب ءَ؟ او جی بالکل، جب لوڈ شیڈنگ نہ بی، لوڈ شیڈنگ بیت، لین نہ بی، گڑا ظاہر سی گپے کہ بیاپاریاں باز تاوان بیت، وتی کار ءِ توکا آیانی گوشگ انت کہ چار رندا 2 2 گھنٹے ءَ لین نہ بیت، اے سببا گوشنت کہ مینٹیننس ءِ وجہ ءَ لین نیستی، مینٹیننس ءِ شر کنگے، بلے تیوگیں روچا مارا لین نہ دیاں مینٹیننس ءِ نام ءِ سرا۔ مہلوکانی گوشگ انت کہ بل ہزاروں کلدار ءِ بل زیرگ ءِ باوجود بھی انگا مارا لین نہ دیگ ءَ آں۔ و ما اے بھی ہم مارا گو کہ ترندیں گرم ءَ مہلوک چون وقت گوازینگ ءَ، چوش کہ سرجمیں کراچی ءَ لوڈ شیڈنگ گیش بوان ءَ۔ او جی بالکل، کراچی ءَ جو استی گرم انی باز ترندیں گرم ءَ، گرم باز ای اور لین نہ بیگ ءِ سبب ءَ جو مہلوک استی آیاں وتی سر کشتا جو کراچی ءَ ہمے کچی لسی بہا بیگ ءَ اور سردی سردی مشروبات جو بہا بیگ ءَ ہمانی نیمگا وتی سر کشتا۔ آیانی گوشگ انت کہ کراچی ءَ جو استی اور باوجود بھی کراچی جو گرم ای آئی شدت کم نہ بیتا۔ پمشکا ما وتی گرم ءَ کم کم کنگ ءِ واسطہ لوڈ شیڈنگ بھی استی جو آئی مئے جینا عذاب کتا، آئی کم کنگ ءِ واسطہ ما کائیں کچی لسی اور جو استی دگہ سردی سردی مشروبات ءَ وری۔ اور اگاں ما گپ جنیں جو استی ماہرین ءِ گوشگ بھی انتی کہ گرم باز ای، گرم ءِ وجہ ءَ مارا وتی حیال ایر کنگ لوٹی اور غیر ضروری طور پر مارا لوگ ءَ چہ ڈنا در نیایگ لوٹی۔ اور اے گرم ءِ جو اے چیز کہ باز خطرہ ای گڑا مطلب سردی رومال جو آئی ما آپا تر بکنیں، اگر مارا ضروری کارے واسطے ڈنا روگی آئی ما وتی سرا بجنیں اور ما ڈنا در بیائیں۔ جی۔ ہما اے بھی مارا بگو ہما دمگاں کہ استثنا ہیں، آدا چکا گھنٹہ لوڈ شیڈنگ بوگا ہیں؟ استی جو اگر ما اولڈ سٹی گپ جنیں، اولڈ سٹی ءَ جو لوڈ شیڈنگ استی 6 کلاک ءَ چہ 14 کلاک تک بیگ ءَ۔ جو استی ما پہلا بھی گپ جا کہ حسن اسکوائر جو سٹی ءَ اودا، حسن اسکوائر جو جھمنند ءَ اودا باز لوڈ شیڈنگ بیگ ءَ، لوڈ شیڈنگ ءِ سبب ءَ آیاں وتی سر کشتا زھرشانی ءَ کہ آیاں باز تاوان بیگ ءَ کہ لین نیستی، جو استی نودربر اسکول ءَ روگ ءِ واسطہ، اسکول ءَ چہ کایاں وانگ ءِ واسطہ لین نیستی، مردم کار ءَ رونتی، لین ءِ گوما ہور آیانی اے گوشگ انت کہ مارا گیس بھی نہ دیاں۔ اور جب لین نی، گیس نی، جب لین نیستی گڑا مارا آپ بھی نہ ملگ ءَ۔ آیانی اے گوشگی کہ مارا جلد سے جلد، آئی انتظامیہ چہ اے لوٹ کتگ کہ مارا جلد سے جلد اے عذاب ءَ چہ نجات بدلائینتا کہ یک نیمگا مارا لین نہ دیگے، دومی نیمگا اے ترندیں گرم اور سیمی نیمگا آپ ءِ قلت ءَ ہم سر چست کتا۔ باز باز منتوار ہما تو مارا تفصیلات داتا۔